دلگوش کنے، منی عزیزیں دوست و سنگتاں، شمئے خدمت حاضر بو اقبال جدائی چاغی والا، گوتی نمبر 2 کیسٹا۔ پر ابھی بہ فرمائش نجیب اسٹریٹ، لیاقت بازار، کوئٹہ فرمائشا لکی میوزک ءِ۔ ایشی سروز نوازن غلام جان عادل دالبندی والا، ایشی ڈولک نوازن رحیم شاد نوشکی والا، ایشی جنج نوازن عبدالرؤف حسرت دالبندی والا۔ مئے مجلس ءِ تا نشتہ شیخ نورالدین، شاعر خالق داد برباد دالبندی والا، خدا رحیم دلجلے، ظہور جان دلریش دوگنا والا، مئے ریکارڈنگ انجینئر محمد قیصر، شمئے فرمائشان دوکا اسماعیل دلسوز دالبندی والا۔ دلگوش۔ بتعاون القادری میوزک چاغی، محمد حنیف ناز، KH بدنصیب۔ خاص کر فرمائش بابو لطیف شاہ صاحب ہیں۔ اور چاغی فرمائش ZNPS گروپ، ظہور احمد دلجلے، سخیداد عادل۔ گو تقدیرا گرفتارے، اے اللہ کو سرے کبگے، نکن کسے تئی سوجا، تی قسمتا جتا مگرے۔ فرمائشیں باقی ڈولک نواز چاگے۔ او دلی تنگل چو جیلیا کہ مجبور کت قسمتا، بگردینیش پہ دل گوشے، نی گل کپتاش پہ پارتا۔ دلی تنگل چو جیلیا کہ مجبور